Hallo ihr Lieben, da ist wieder Masoud mit euch und in meinem heutigen Video möchte ich euch ein bisschen über den B1-Brief erklären. شغال بخير هواي هجادي ساني مسعودي بوراه والفيديو ده استخدم هنا كي استر رسالة B1 رو بيبون يقدرون جوا خال فيديو بكن ومن استفادة كخوشي بكن. وقعون هموزانن تشتهري مهم تري الرسالة B1 ده بلا الامتحان B1 ده البيش بغيشنغا بغيفة البي بايفيرا رسالة وجا لازم هون رسالة كباش بنويسن جا هون كاربن الامتحان بيانس ناجح بن جارة هلا بري وقتي ورقة امتحان البرودانين امتحان بيانس ده بغيف البرودانين هون رسالة خوندن بتركيز بيترس بارتباط هون خوندن لازم هون فيهم بكن تش ورد في معناش ورد فين البغيف ده تشتهي مهم تريد ماز بيجم معنينا لازم وقت ورسالة خوندين والمعنى هم فيهم بكن ورسالة أتشبه لازم زانب المعنى جاون زانب شو بجاوبين لأن دنا وعد رسالة هينا رسمي هاي ونا رسمي هاي وقف موضوعي ما عمي السر بايفن هناك السر شرحين بلكي استفادة خوش جدا مثلا خويات كخواناك زي شغل كما زين نفيسم رسالة الامتحان ده نوعين وكما قلتي رسمية ونا رسمية. الرسمية فورميل يعني صيغة رسمية ديمتي زي ما زال الرسالة خدها نبيسي للاحترام افش احترام الرأي افش كي وقت يكي ناس نكي وقت دائرة كا حكومي به وكا اصلا در بيهوغ دي سوسيال امت وكا جوب سنتر وكا هاوس ماستر مصلحي مالي وكا فيرميتا خداني اجارة مالي چه رسالة جبان هم مقربه ته بصيغة فورمال نبيسي بصيغة زي اب احترام جبر حكا توان ناس ناكي لازم تنين بصيغة بنبيسي اف بري كت دست برسالة خوبكي تا رسالة خواندي تا فهم كر تا زاني كرسمية نا رسمية اف ورقة تا امتحانية مثلا بري همو تشتي ته دست بشكي ته دست داتون und Stadt Ort ته دست مدينة وباجار كي مدينة وتاريخ أو هردو تشتي هاري مهمترية لأن أوجي درجات أو قلق مهمة تشتي دي مهمترية ممكن منها أزن نفيسم بس داتهم تل بنفيسي تسون باش بيل كتش داتهم بي ما ديم بنفيسا داتهم تاريخه كت امتحانتي وروجت كي ومدينة كت امتحانتي دت كي وان هردو كا بنفيسا إيش هم تشتي سالترناش بيراتشن ونا تغلط نفيسي zum Beispiel 18.06.2018 Berlin. Das ist nur ein Beispiel. بس مثال كتش درا حكت تي في توكم غودة تنفيسي حكت تعرف مدينة البيشاج نفيسي عادي جدارا حكت برلين الفيرب تالي بنفيسي كاري البيشاج بنفيسي برلين بس تي كوما كيكني بيد اف كوما ام هما مش درجات و جوي خلبان نقطاجي بكن ليفا داتوم ده اف قالك المهمن اف قالك المهمن ايش درجات اوكي تا نفيسي داتوم وشتا تاريخ مدينة نفيسي انت دست بشي ديكي تي دست بانغيدا انغيدا يعني تحية سلاف تشلو سلافي ليكي تشلو وقت دست برسالة بكي مقوحة كا ناف هبه تي ناف نفيسي وكا ناف نبه تي نفيسي زياغير تي دام ونهيغن وقت ناف كل رسالة نن دست مقوف آلية راستيا وش آلية چاپيغا تي نفيسي البن تقريبا چيغا كي البن داتهم ده نفيسي زيا geehrte Damen und Herren. Komma. قوي ولكن أف أتابته يعني شخورا حافظ بكن يعني إيش درجة لازم وندي مسات حافظ دينن و
وثاني الامتحان هكهات كصيغة زيبة وكنافة الرسائل النبي ونبي حافظ كن زي جيرت دائما والهيغن يعني سيداتي وسادتي أتابتا مقوى في صيغة بريا هكا نافة نيدا كراندي بي تيفي نبسي بس هكا نافة كي دا كراندي بي نافة ميركا كي بي هيغن بي وقو هي فلان هي لوما هي ماركوس تي صيغة كا دي نبسي تنبيسي زيا اشمالك را زيا geechter te اي ار بيفاكي بنات تي ار بيفاكي لان جبر هكا ميرا هي ماركوس مثلا auf zum Beispiel aber sehr geehrter Herr Markus هكا نابوي دكراندي بي تنفيسي بس تي حفظ كيفان هردوكا وتنابوي ايش رسالة دريخي تنفيسي بس هكا فغاو بي تشتاقي دي نفيسي تنفيسي دي سانة sehr geehrte بنير وقا بريا تأخ بيغانا كيشبال هكا فغاو دي فغاو geehrte Frau Müller. Sehr geehrte Frau Müller. Nern auf بيفابويا جبرها كفراوة ومولا نابد دويا تشتي هري تالي أو جيكي مهمة كلك الرسالة بنفسي وكم قلت يوا بشتي فانا هرسي حالة بري مقوها كناب نبت نفسي زي جرت الدعم ونهغن تيوا كناب خوي حفظ كي وهكا إيش ميركا كي ربت نفسي زي جير تير هي مولا هي شميد نابويتش رسالة دريخيش بغيت دريخي بس تي زي جير تير تي اخ بيغكي اغتير تاليا بكي وكمان فيديو شورا نفسي وهكا جنبت نفسي زي جير تي فراو كاكيبي نابويت نفسي فراو بوركا فراو كوني فراو تشبيت نفسي نابوي يكش هرسكا تش رسالش یا تش جهة گیرن نفسي یا تش شخص گیرن نفسي كشخص هبت یا نابويش رسالة دريخي تنفيسي وكنبت يا برين فيسي تيفان حفظ كي طبعا تي يكش وان هرسي كان نفيسي كنا تش هموار نفيسي دين تش كان نفيسي بشتي تر نفيسي وتر رسالة خوا كامل كر رسالة لازم مثال دم بود الحين يا مثلا هكا مقاربا مشوار المثال اجدا بود الحين تاليا رسالة هموين تس اكا كيش صيغة هموار هرسي كابي لازم تبنفيسي mit freundlichen Grüßen. ده بيجي نفسه نابي خو حفظ كي أوش كاش درجة ومعناه يعني وقت شروط بيجن جالك سلافت تقر مشترى هنا يعني ريزو سلاف اشترى هنا يعني معناه وثانية تنفيسي mit مازن حرف بري freundlichen وgrüßen جي مازن سن mit freundlichen Grüßen يعني سلاف وريس معناوي تبي التاليا رسالة هم كان فيسي التاليا هم بيجي تعرف نفسي نافته وتوقيعاته أو نافته جي إيش درجة لازم تنافي خو بنفسي Vorname und Nachname zum Beispiel Khalaf Ali. Das ist nur ein Beispiel. अब مثالات نابي خو Vorname und Nachname تنفيسي وبنين توقيع خو توقيع تمام نفيسي अब نابي تجي يجي توقيع به السيفيدار مو في ذاك خو إيش فيديو كربه وأف وقت شغلك أب يعني نهم بو باختصار بو المقطعين دي ده عم يحاولين صيغة ديجي في صيغة بس فورمال بو رسمي بو صيغة انفورمال ما يجيش ورا واضحين الفيديو كده viel Spaß beim Lernen und bis zum nächsten Mal. Hallo ihr Lieben, hier ist wieder Masoud mit euch. Ich grüße euch alle. In diesem Video spreche ich über die zweite Form des B1-Briefes und ich hoffe, dass es euch gefällt. شغال بير هوالنو سلافن شو همو كار رهينا دي ساني مسعودي بورا الفيديو ده أزبحتا صيغة دويش رسالة B1 كم وسيفيدارم فيديو بليوابي. Los geht es.
مدست بيكن صيغة بري وكم قوتيوا الرسمية وقت رسمي به هم زانو نوتش بيشين نفيسن وكانجي شكيرا زامن نفيسه الجهة الرسمية را وش دركا دايركا حكومي تشتغي وساني را صيغات دوه بجنة informal نا رسمية informal نا رسمية اف صيغة كانجي استخدام كرن النيف هوالا دا Freunde والنيف عائلة ده يجيش عائلة بي فاميليا خوشكفتا برايتا بابتا كجيرا نفيسي بصيغة نا احترام نفيسي بصيغة انفورمال نا بصيغة زيد نفيسي بصيغة دون نفيسي وتشتاقي دي نيفا فيرفانتي مروفة يعني كيش مروفة تبي او جي وقع اعتبار تشعال حساب جيت بصيغات دود نفيسي نفس صيغة زي نفيسي بجا وكم قلت هنا تشل صيغة فورمال نفيسن او صيغة ما بري المقطع دي ده موضحان قلنا تشل بيشي نفيسن بري هكا هون دست بسلاوي بكن هون تشب نفيسن هنا ديم يعني وكا صيغة بري هنا دست بأورت وداتوم بمدينة وتاريخ الآلية جابش ورقاتها تنفيسي zum Beispiel Köln, Komma, Datum am 15.08.2018. Der Ort nvisi ki darbe Beispiele و der Datum nvisi ديم داتوم امتحان بنفسن ومدينة كونتي امتحان بنفسن جا جبيرا ونشا شموشتي einfach ترى سهل ترى بجاهون إنه هتشلوكن ورسالة دي ده كرته هم ذكرين كوا راجعون ذكرين ونزانب نشة ونشن نفيسن بيشه الفير رسالة ده هكا إشكركا جربه إشميركا جربه بلانه هكا إنير به تنفيسي ليبر ناوي كوركيا ميركيا يكي مروفا كيتا مذكر به ليبا أحمد كوما أو ليبا علي ليبا خلف ليبا توماس هكا شو بنابوي تنفيسي وتك كوما نفيسي تجبيرانا كي أو كوما ديما أب حسابه تا كوما نفيسي هكا مابو هكا مذكر به هكا مؤنث به مي به كا جن به كا تشك به چی مروفا کتابه ماتا کتابه چی تابه تنویسی لیبه بنر اف ايه نوكا ايه مذكر مؤنث بيا لیبه دي فراو يعني مؤنثة لیبه سوها لیبه خالدة لیبه مانويلا لیبه كتشبه ناف تنویسی و كوما تعرف نفيسي تيا تشيدي يعني معناوي أفسلافة بس تبيجي يعني هفالي هفالا هيجا يعني نفيسي بيشي وتدستر رسالة خط بيدي بيشتي كتب هردو خطوة نفيسي تا أورت وداتهم داني وتا أنغيرا داني يعني سلاف تدستر رسالة خط كيمي تشي نقطة اشترى هاد بي تيوان نقطة جاوب بينيس هكا سي نقطة بن كتشار نقطة بن تيوان جاوب بيني أمي حاولوش وراء البايشبيل هذا وان جينا بايشبيلا إكليرن كن وراء واضحين بس وكما قلت أمي كان وعد بالنواة إجبرها كوقت ما وإمكانيات ما جوسانين أم تشتاهم كا شوراء أو كنوا وأم وعد بالنواة وأم وعد خب جناين بيجا تشتاها كأمكاربن إمكانيات توا بسيط أمي حاولين شوراء واضحين پشتی که جوابان تالیا هموی تی چه دینی تی سلاوی دینی لانه تی ترساله خو همون نویسی حتی تالی تی چه نویسی تی تالی نویسی دیم و دیم تی نویسی viele Größe مازن Größe. Viele Größe تدين نفيسي هكا شمروفي تبي هكا هوالي تبي هكا عائلة بي هكا تشبه تدين نفيسي viele Größe
وتنابي خب تننفيسي مثلا نابي خب تننفيسي مازن مازن أكا تشناف تننفيسي نابي خب تننفيسي إنخ ناما نانفيسي بابي خب لأن رسالة وسا عادية إنفورميلا بجا أفاد هجا أف بس وكا صيغات دوم عسل يحشرحان مثال وتشتدي مجوا كم كاربن مش ورا وانجي ودحينا أسفيدارمون في ذاك خواش في فيديو بكون فيديو دي جي حوالي ما دي شرحان دين براي جمال وبراي الشيخ سعد أو هردو جي خوش معلومات تيدابون سر بيسفايربون هم يحاولين سر بيانس وشن بيسفاي وسيان جرا معلومات الباما هين مش ورا بشرحين وحتى جارك دي هنتك دبمين بخير وخوشي وبسم نكستن مال تشوس